اساں قرآن سادہ پڑھدے ہیں، ساݙا کیا بݨسی؟ میں کہ قرآن سادہ تاں نازل کینی تھیا، اے تاں عربی ہے۔ اے سرائیکی تے نازل نہیں تھیا۔ اساں سرائیکی پڑھنے، اے پشتو چ نازل نہیں تھیا جو اے پٹھان پشتو چ پڑھسی، نہ ہندی ہے، نہ سندھی ہے، تاں عربی ہے۔ میرے پاک نبی دے غلام، اے تاں او جیندے بارے علامہ جزری فرمائے، واجب علیہم محتم، مقدمۃ الجزریہ پہلا صفحے تے اے شعر موجود ہے، اذ واجب علیہم، اے قراء حضرات موجود ہیں، میں تاں انہاں دا خادم ہاں۔ اذ واجب علیہم محتم قبل الشروع اولا ان یعلموا۔ میرے پاک نبی اور فرمایا، من لم یجود القرآن آثم۔ اگلے شعر فرمائے نے، ہاں ہاں، جیڑھا قرآن کوں قرات نال نہیں پڑھدا، گناہگار ہے۔ اے ابا ایویں پڑھدا سر، ݙاݙے ایویں پڑھدے ہن۔ اے ہݨ نویں اے قاری نازل تھی ڳئے جیڑھے آہدن قرآن کوں قرات نال پڑھو۔ ساݙے بابا ایویں پڑھدا، ݙاݙا ایویں پڑھدا۔ میں کہ محسوس نہ فرما، جیلے میرے پاک نبی نبوت دا اعلان کیتا ہا، مکے والے کیا کیا؟ بابے ݙاݙے والے ریت چھوڑ ݙیوں، اساں انہاں دا مذہب چھوڑ ݙیوں، محمد صلی اللہ علیہ وسلم تیݙا مذہب اختیار کروں۔ ساݙا بابا ایویں ہا، ساݙا ݙاݙا ایویں ہا، پرݙاݙا ایویں ہا، ساݙے خاندان ایویں ہن۔ او بتیں دی پوجا کریندن، او 360 خدا منیندے ہن، لات، منات، عزیٰ، ہبل کوں او خدا منیندے ہن، او چھوڑ ݙیوں۔ ہݨ خدا ہک ہے جیڑھا نظر نہیں آندا۔ اللہ اکبر کبیرا، تیکوں ݙٹھا کائنی سے، ول منیجے کیویں؟ میں قربان ݙیواں، انہاں دی عظمت کوں سلام، کروڑاں سلام، قیامت توڑی تیرا ہتھ ہے، مومن دا ایمان، تقریب ہک پلے چ رکھ، ساری کائنات دا ایمان ہک پاسے، نبی دے ہک صحابی دا ایمان وت ہے، ساری کائنات دا ایمان۔ تیرے نبی دی نبوت دے اعلان دے بعد منݨ والا کوئی نہ ہا۔ سب توں پہلے صدیق کھڑا منیندا ہا۔ سب توں پہلے مومن دی اماں خدیجہ پاک پئی منیندی ہے۔ سب توں پہلے مولا علی کھڑے منیندے ہن۔ اللہ اکبر کبیرا۔ میں قربان جاواں، جنہاں سب توں پہلے رسول اللہ دے دین دی تصدیق فرمائی ہے، مصطفیٰ دا کلمہ پڑھے، رسول اللہ توں تن، من، دھن، وطن، ہر شے قربان فرمائی ہے۔ میں قربان جاواں، قیامت توڑی رب دی ذات نے ایسا مقام بلند فرمائے، کائنات دے صادق کٹھے تھیون ہک پاسے، صدیق اکبر ہک پاسے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ جاڳدے پئے شاہ نا۔ ہݨ بڑے بکھیڑے تے بڑے فساد کھڑے تھئے کھڑن۔ ساݙے سٹیجاں تے منے رافضی ملاں، منے صحابہ دے دشمن، ظاہر ساݙے وچ کجھ ٻئے ہن، دولت پیسے دی خاطر۔ اعلان بد کوئی آہدے سی، مولا علی پہلے کلمہ پڑھا، ول خدیجہ پاک پڑھا، صدیق اکبر پچھے پڑھا۔ میں پچھݨا چاہنداں، اساں جیڑھی ترتیب اساں پڑھی ہے، اساں بیان کیتی ہے، بدبختا تیکوں حالی سمجھ نہیں آئی۔ اساں کݙݨ آکھے جو علی پچھے پڑھا ہا، اساں کݙݨ آکھے اماں خدیجہ پچھے پڑھا ہا، اساں کݙݨ آکھے صدیق اکبر پہلے پڑھا، تیں سمجھا کائنی۔ مردیں چوں صدیق اکبر پہلے ہا، عورتاں چوں اماں خدیجہ پہلے ہا، ٻالیں چوں مولا علی پہلے ہا، توں اڳے ہتھ رکھݨا چاہیدا تیں۔ اللہ اکبر کبیرا، تیرے عقل دے ترازو کیوں؟ شانہ رب دا قرآن ݙساوے، اللہ دی قسم صدیق، اے احسان سمے صدیق اکبر دا، اللہ گواہ، توجہ فرماؤ، توجہ فرماؤ۔ او مسیلمہ کذاب، جھوٹا داعی نبوت، جلے اعلان کیتے، رب دی قسم ہے، جلے چاتے تلوار تے جھنڈا اسلام دا صدیق اکبر نے، اللہ اکبر کبیرا، 23 سال دے عرصے اندر جتنے نبی دے غلام شہید تھئے اسلام دی خاطر، او گھٹ ہن، او ہک جنگ دے اندر نبی دے غلام ڈھیر شہید تھئے۔ اور بڑے قرآن دے حافظ قاری شہید تھئن، صدیق اکبر نے ݙٹھے، قرآن دے قاری شہید پئے تھیندن، حافظ شہید پئے تھیندن۔ اللہ اکبر کبیرا، جے مارے ڳئے، قرآن ݙسی کیویں؟ آپ کٹھا کرݨ شروع کر ݙتا۔ ابتدا قرآن دے جمع دی پہلے صدیق اکبر دی ہے، ول شامل قرآن سیدنا عثمان ذی النورین ہے۔ اللہ اکبر کبیرا۔ تے توں صدیق کوں حق نہیں منیندا، عمر کوں حق نہیں منیندا، عثمان توں حق نہیں بݨیندا، ول میں منبر تے چڑھ اعلان ٻیٹھا کریندا، ول توں کنے مسلمان سݙیندے، سب کنے وݙے محسن اسلام دے۔ اللہ اکبر کبیرا۔ حالی مولا علی 9 یا 12 سال دا ٻال ہا، پلدا ہی نبی دی جھولی اچ ہا، کھاندا ہی محمد دے گھر وچ ہا۔ ادا مولا علی حالی تاں مزدوری کرݨ جوڳے کائنی تھئے۔ نبوت دا اعلان پاک نبی فرمائے تے سب کنے پہلے مال ہی صدیق ݙتی کھڑا۔ ٻولو تاں سہی، ٻولو تاں سہی۔ سب کجھ صدیق اکبر قربان کیتی کھڑا ہا۔ تے میں پچھݨا چاہندا، جیڑھا حالی ٻال ہا، حالی تاں مزدوری جوڳا ہی کونی تھیا، پلدا ہی نبی دے گھر وچ، پڑھدا ہی نبی دے۔ ساکوں تاں ساݙے بزرگیں، حضور غزالی زمان جیسی عظیم شخصیت علیہ الرحمہ، انہاں نے تاں ساکوں کجھ مہراں لائیاں ہن۔ فرمانے کئی مقامات ایسے ہن جتھاں تساں اپݨیاں زباناں بند رکھو، تہاݙے کنوں سوال تھیوݨے کائنی۔ میں تیں کنے کائنی پچھساں، اللہ تے اللہ دے رسول کائنی پچھسن۔ ݙسو، ابو طالب کلمہ پڑھیا ہا یا کائنا پڑھیا؟ سمجھدے پئے میری بات؟ بڑے ببانگ دھول ہک مولوی صاحب آئے وہاڑی کنے، ساݙے مظفر گڑھ جاڳدے وچ۔ انہیں گھنٹہ وعظ کیتے تے گھنٹہ حضرت ابو طالب دے ایمان کوں ثابت دی کوشش کیتی جو او صاحب ایمان، کلمہ محمد پڑھے۔ جاڳدے ٻیٹھے ہو نا؟ ادھر کلمہ محمد پڑھے، میں فون کیتے سائیں کوں، آپ وعظ فرما کے لڳ ڳئے، میکوں پتہ بعد لڳا، میں کلپ سݨیا، میں فون کیتا، میں آکھے شاہ صاحب بڑا سوہݨا وعظ کیتے وے، ماشاءاللہ، قوم بڑی محظوظ تھئی ہے۔ مگر میݙا ہک سوال ہے، جواب اگر جرات ہووے تاں ݙیوائے چا۔ سوال اے ہے جو میں پچھݨا چاہنداں، مولا علی علیہ السلام نے اپݨے ابے ابو طالب دی جائیداد تے وراثت وچوں حصہ کیوں نہ گھدا؟ سمجھ آئی تاں الاؤ چا سبحان اللہ۔ اے آن دی ریکارڈ ہے، لائیو وی چلدی پئی ہے، پوری دنیا اے میری بات سݨدی پئی ہے۔ میں چیلنج کر کے ٻیٹھا آہداں، کئی ملاں میݙے چیلنج دے بعد مر ڳئن، کئی مر ویسن، کھپ ڳئن، کھپ ویسن۔ اے مر تاں سڳدن، جتھوں آئن ولا اتھائیں دفن تھی سڳدن۔ منها خلقناکم وفیها نعیدکم، ول اتھاؤں اٹھسن۔ مگر چیلنج کر کے پیا آہداں، اے کہیں مائی دے لال کوں رفیق احمد باہری دے سوال دا جواب کائنا لبھسی، مر سڳدن۔ میں پچھݨا چاہنداں، اگر وراثت جو حصہ گھدا ہووے ہا، جلے شادی the time ہا، مولا علی دا مکان ہی صحابہ بݨوائے، انہاں دی حق مہر دا انتظام سیدنا عثمان ذی النورین فرمائے۔ 400 مثقال دی زرہ مولا علی ویچ رہن۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ فرمایا، کتنے پیسے؟ 400 مثقال۔ فرمایا، ہاں، اے 400 مثقال زرہ میکوں ݙیو۔ زرہ گھن گھدی نے، جلے گھن گھدی، فرمایا نے، اے میری ملکیت جیا، او پیسے تہاݙے جیا، ہݨ اے میݙے طرفوں تحفہ ہے زرہ، اے ہی گھن ونڄو۔ منبر تے ٻیٹھا آہداں، میں مردے دم تک میں ذمہ وار ہاں۔ میݙا بیٹا عالم دین مفتی محمد سیف رضا، او ذمہ دار ہے، میری جماعت ذمہ دار ہے، مگر علماء حق ذمہ دار، موذی نہ۔ ٻولو تاں سہی، ٻولو تاں سہی۔ ہاں، جو صحابہ اہل بیت نال الفت و پیار رکھدن، میں انہاں ملعوناں دی ڳالھ نہیں کر رہیا۔ جیڑھے صحابہ کوں بھونکے، اہل بیت دی شان بیان کرے، میں ان ملعون دی ڳالھ نہیں کر رہیا۔ اہل بیت کوں بھونکے، صحابہ دی شان بیان کرے۔ نو، نو، میں اس نال واسطہ ہی نہیں۔ اساں انہاں نبی دے نوکراں چوں ہیں، جیندا پیار صحابہ نال ہی ہے، جیندا پیار نبی یار صحابہ نال ہے۔ اللہ۔ نعرہ رسالت۔ یا رسول اللہ۔ نعرہ خلافت۔ حق جاری۔ ساݙا عقیدہ، ساݙا ایمان، توجہ فرمائے، جتھاں شان صحابہ پیا پڑھدا، انہاں وچ میں اہل بیت دا مقام پیش کراں۔ میݙا عقیدہ چلدا ہے سدا لنگر پنج تن دے گھرانے دا۔ چلدا ہے سدا لنگر پنج تن دے گھرانے دا، ونڈدا ہے خدا صدقہ حسنین دے ناں۔ جاوے کوئی منگتا، پنج تن دے دوارے تے آ جاوے، آ جاوے کوئی منگتا، پنج تن دے دوارے تے آ جاوے کوئی منگتا، پنج تن دے دوارے تے ثابت دی بݨا ݙیندے سلطان زمانے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، یا رسول اللہ۔ نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ سݨ مقدس معظم عقیدہ، پیارا عقیدہ۔ فرمایا، خیرات وی ݙیندے نے، نالے کردے دعاواں نے۔ خیرات وی ݙیندے نے، نالے کردے دعاواں نے۔ خالی نہ رہوے کاسہ کسے اپݨے بیگانے دا۔ اللہ اکبر کبیرا۔ توجہ فرما، میں پچھݨا چاہنا، توں چھاتی تے ترکڑیاں، شرم و حیا کر۔ 15ویں صدی دا ملا، تیکوں بخاری شریف دی عبارت پڑھݨی نہیں آندی۔ بخاری دی حدیث تے اعتراض کردے ہو، کمینہ، شرم و حیا کر۔ جاڳدے ٻیٹھے ہو؟ عبارت پڑھݨی نہیں آندی۔ اعتراض امام بخاری دی حدیث ہے، جنہاں کوں جمع کیتے۔ جاڳدے ٻیٹھے ہو؟ جو کجھ رسول اللہ فرمائے سچ ہے۔ اللہ تاں سہی۔ اور جنہاں دے سر تے رسول اللہ دی خلافت دی دستار آئی، او سارے سچ ہن۔ 1.25 لکھ نبی دے صحابی سچ ہن۔ 1.25 لکھ نبی دا صحابی۔ ایویں نہیں علامہ الیاس قادری صاحب نعرہ لوایا، ہر صحابیِ نبی، ٻولو تاں سہی یار، جنتی، جنتی۔ ہر زبان توں سݨنا چاہندا، کوئی منافق نہ ٻولے تاں نہ ٻولے، مومن ٻولیسی۔ ہر صحابیِ نبی جنتی، ہتھ چا کے، ہر صحابیِ نبی، ہر صحابیِ نبی۔ میں آہداں میں ملاں، میں کالے سر والا نانگا۔ توں صحابہ دی شان ترکڑی پچھے چاویں، پہلے اپݨے ایمان دی خیر منگ، تیکوں وضو دے فرض نہیں آندے۔ ادھر تیکوں وضو دا ݙا نہیں آندا، تیکوں وضو دی ترتیب دا پتہ کونی۔ کل ہک ایویں کہیں جاہل پیر دے جاہل خلیفے نال میری گفتگو تھئی پئی ہے۔ میں کہیا، کتھاں اڄ کل شریعت؟ میں کہیا، شریعت تیرے چہرے تے کھڑی ہے، سنت رسول وت ہاسی۔ میں کہیا، تیرے چہرے تے، میں کہیا، شریعت نہیں منیندا۔ جاڳدے ٻیٹھے ہو؟ میں کہیا، ظاہر ہے تیں کیوں مننی ہے، ݙس میکوں، استنجا فرض کیڑھلے ہوندے، واجب کیڑھلے ہوندے، سنت کیڑھلے ہوندے؟ سر تے دستار خلافت دی میں ٻڈ مرنا ہے، جیویں توں جاہل ہیں، تیرا پیر جاہل ہے۔ جاہل ملا تے جاہل پیراں دا دین تباہ کیتے۔ مسلک جماعت دا نقصان انہاں دا کیتے۔ رافضیت ودھی پئی ہے، خارجیت ودھی پئی ہے، وہابیت ودھی پئی ہے۔ وجہ کیا ہے؟ جاہل ملا۔ ݙٹھس چار پیسے کݙے پئے آندن، او مضمون پیا پڑھدے، ݙوہڑے پڑھیندے پئن۔ ممبر ساݙا ہے، عقیدہ شیعہ دا بیان کردے، ممبر ساݙا ہے، عقیدہ وہابی دے، غیر مقلد خارج دا بیان ہے۔ شرم حیا دا، شرم حیا کر۔ اللہ اکبر کبیرا۔ اگر ٹکر کھاوݨ تیرا مقصود ہے، بلکہ چنڳا ٹکر دا، او کنڈا لچا والا کھاندے۔ ٻیٹھا ممبر تے ہووے، زبان تے حق نہ آوے، بے حیا ٻڈ مر ونڄ۔ تے ممبر رسول چھوڑ ݙے، تے ممبر تے حق آکھݨ دا گوارا کر۔ خدا راضی تھیوے، محمد مصطفیٰ راضی۔ جاڳدے ٻیٹھے ہو نا؟ میں ایں عمر اچ پہنچا، سٹیج تے پہنچا، آکھسو قاری صاحب اڳاں تے ݙاڑھی چٹی ہے، میں کہیا چٹی وی نبی دی سنت ہے، رتی وی نبی دی سنت ہے۔ اے میں اس حضور دی سنت کوں زندہ کیتے، میرے پاک نبی فرمائے، جیڑھا میں محمد دی ہک سنت زندہ کریسی، او 100 شہید دے، فلہ اجر 100 شہید، 100 شہید دے برابر ثواب پیسی۔ چلو کوئی میری ریس کرو چا، تساں پوری دا کرو چا، پتہ لڳ ویسی۔ نبی دی سنت اے ݙاڑھی مبارک، اے قبضے کنے گھٹ ساݙی جماعت مسلک مذہب وچ کوئی نہیں۔ ٻولو تاں سہی۔ ہک شیعہ ذاکر کنے میں پیا سݨدا ہم کہ جیڑھے سنی ہن انہیں دے مسلک وچ سنت ہے، ساݙے مسلک وچ واجب ہے ݙاڑھی۔ میں کہ ݙاڈھا واجب وجوب پورا کیتے ودے، نظر تاں نہیں آندی۔ جاڳدے ٻیٹھے ہو؟ کئی ساݙے جیڑھے کٹھے انہیں دے ٻیٹھے ہن، ہکو جیہے لڳدے۔ تفریق نہیں لڳدی، ہکو نے، ہکو جیہے۔ ساݙے مسلماناں دی کیفیت ہے۔ میں پچھݨا چاہندا، میں ہک بات پچھݨا چاہندا، خدا قرآن جیڑھی بات فرمائی ہے، نبی کوں ساݙے نال کتنا پیار ہے۔ رب دی قسم ہے، آدم توں گھن کے عیسیٰ تک ہر نبی اپݨے واسطے رونے۔ ساݙا پاک نبی ساری رات امت واسطے رونے۔ اللہ اکبر کبیرا، ساری رات امت واسطے روندیاں گزرے۔ رب آکھے سم پو، سݨ قرآن، ودھ ونڄے ایمان۔